Haji Mohd Jan ibn Hasan khuri kalam itranchi to ya ilahi mi story ber polaye sol phok machu ya ilahi mi story ber polaye sol phok machu ram soren gwen yut piti char polaye sol phok machu wan yang isan danda ma bela masidang singla charmona ti balti bazar na har das kar ki chuna kar ki la to na khur khare mal soren shafi idang grotum singla ajut sere mo de bana kal se gate dehradun ati Ambari Haripuri, the Kopons at Totse Kodana, as you tell me, Moderici, Chopagola and Adanga Singi, Bari Legi, Mingu, one you be in the stands, I mean, in the stand, Firul, Malchongusa, Kuri, Zingzang, you'd be Mati Burchan, Kaspong, and Chick, Kagamahamad Sadakar, the Silas of it. Program of Jet Paginza,
met Nati Jawan Kunde Kampun Huzinot, then Pony Mohsin, the Devakside Khandanchik, the Ashi Amochik, Doni Ganis Nati Balkin, the Stroke Potatas, the Takurain Post, though then Chief Guest Lection Sepolisic Katako, Shal Walchitanse. I was like, أبوي إن شاء الله خداي رحمة وخداي غلي رحمة وشيلة إن شاء الله خداي أكو جنة نسيب صوشي إن شاء الله وفاسا جس طرح مارا حجي جان صاحب جو شكاري کو دنیا پانے سے رفت کر چکے ہیں اس کی حالات زندگی بارے میں اتنا بہت اثر سانے باتیں ہیں اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم سب سے پہلے ناصر صاحب آپ کا بہت بہت میں شکریہ ادا کرتا ہوں کہ آپ ہر وقت یعنی کو یہاں آیا اوہ ضربہ چکنا یا اوہ سے دیونی کرنگا یہ دی چک پروگرام کن یا گتی یولیون لا گرون گرون لا نانگ نانگ لا تھن چکت وانا دیرین ٹکیدار حاجی محمد جان ابن حسن پاروی کھرمان بلتستان نا ان پجو ہو دے پارٹیشن پا دونو کو دی کالسی گیٹ دہرادون نا یا کورکاری یول کونیانوک کوسی لاس بندوک سنالا کو ڈیوری بیاس دیر جوتونا کوسی ٹھیکیداری لاس بیاس ٹھیکیداری لاس یانوک کننا یمبو یمبو دینی مجالس کونیانوک نتی بلتی کریم جوخ کن یا ماتمی مجلس کونیانوک یا ایتی مجلس کونیانوک قصیدہ نو ہانا مرسیانا اے چیز کن کوسی مرجع چپا یا دین سنی من کوس سنچک سجاس دون سوس وانا ٹھیکیدار محمد جان یا صرف تحریک چی می ان پا کو شخص چی ان پا شخصیت چی ان پا وانا دیرنگ کو غتی بارے نور گل وانا خوی دی سرمونی یا بیس بی فرلوک کن لا اجو سریمو زربی فلا یا دونی مخش سے غتان نیسی دی چوک پروگرام کن نگرال بیسے کالا چیزلوک چی باشتان چی یا پیش بیا فلا سنسے مجلس چی گنا سی ستاز یا دیونی نا انشاءاللہ صرفا یا نگتی میون لا دی چوک میون چاہی تو جاک پرکوس پین دی چوک میون چی چی لاز کن یا بیاس شخصت زر بول سنچول لا ایتو لو چوبی فلا دی چوک مجلس کن نگیا سی ستات پین انشاءاللہ اومی نمزون نسا دی چوک مجلس کن نگیا سی ستات اندوک پین وانا یا تن یا دی سین پا نگیا سی سنگی تلنا اجو سری مزرد بلتی اسوسیشن نا بلتی سٹیڈی سنٹری یا گرالی کا دی چنزے مجلس پر دیلیں ستات پی ان پا دیانو لاز بیخن گامالا اجو سری مدر کریم صاحب جو آج بزرگ تھا ہمارا ایک حاجی محمد جان صاحب جو چھ تاریخ کو دنیا خانے سے رحلت کر چکے تھے بڑا شخصیت بھی تھے شاید اہل بیت بھی تھے اس کی تھوڑا آپ ہمیں بیان کریں کہ وہ کیا شخصیت تھے بہت بہت شکریہ بدلا نہ تیرے بعد بھی موضوع گفتگو تو جا چکا ہے پھر بھی میرے محفلوں میں ہے سب سے پہلے تو آپ میڈیا حضرت بالخصوص ناصر زیدی صاحب آپ یہاں کوریج کے لئے تشریف لائے جس کے لئے ہم پورے ایسوسیشن بلتیس اور بلتی اسٹڈی سینٹر کی جانب سے آپ کا شکریہ ادا کرتے ہیں آپ کے میڈیا کا اور باقی دیگر شخصیات جو یہاں تشریف لائے ان سب کا مشکور و ممنون ہے حاجی محمد حسن محمد جان ابن حسن پاروی کے نام سے معروف شخصیت ایک سماجی مذہبی و ادبی شخصیت ہمارے درمیان سے آج ان کا فراق کا صدمہ ہم سب کے دلوں پر آپ نے چھوڑ کر چلے گئے